كنعرفوا الفريق ديال الحويه كوناكري كنعرفوه مزيان، يعني في جميع يعني المناسبات كان الفريق ديالو كان كيفوز عليه. كنظن يعني هذا الموسم هذا فهو شفنا يعني المباراه ديالو في الملعب ديالو فاز على بيترو اتليتيكو 2-0، وفي الماتش اليكستيريور مع كايزر شيفت يعني شفنا كيفاش تحفظ، شفنا كيفاش يعني اعتمد على الاسلوب ديال الدفاع، يعني دار ان بلوك با، يعني ما كانش تيغامر، عارف بان كيجري ماتش يعني القدوم ديالو يعني هنا المغرب، يعني كيعرف القوه ديال الفريق البيضاوي. فكنظن سي فوزي البنزرتي يعني تكلم مع اللعابه بان الحمد لله درنا واحد لو باركور مزيان يعني في لافريك، يعني انطلاقا من المباراه اللي كان ديال بيترو اتليتيكو اللي فزنا فيها في يعني عندهم تما في انغولا، يعني المباراه الثانيه اللي لعبنا مع فريق كايزر شيفت، المباراه هذه اللي يعني تحسمات الحمد لله، لانه تقال فيها بزاف ديال الاشياء، ولكن الحمد لله هذه المباراه جرات. فكنظن انتهينا من هاد المباراتين، الان عندنا هذه المباراه هذه، فكنظن عرفنا نقاط القوه والنقاط ديال الضعف ديال الفريق الخصم. السي فوزي البنزرتي يعني تكلم مع اللعابه، يعني قال لهم بان خصنا يعني نكونفيرميو هاد لي ريزولطا اللي درنا على الاكستيريور، نو اون فا جوي شي نو، سا سوغا با ماتش فاسيل. يعني كنعرفوا الفريق ديال الحريه كوناكري يعني ما غاديش غير يلعب معاك الكره، غادي يجي غادي كنقولوا غادي يدير ان بلوك با، وغادي يتسنى على لي ترانزيسيون، على الهجمه يعني السريعه. فحضر اللاعبين يعني ان ماتش اللي غيتستريطا، كنظن اللاعبين عرفوا الحجم ديال المباراه، اللاعبين عرفوا بان المباراه فيها 90 دقيقه، يعني كاين شويه غتكون ما غتكونش سهله. نتمنوا يعني اللاعبين يبقاو مركزين، وان شاء الله تعالى اهم شيء هو لي 3 بوين في هذا الماتش هذا. الحمد لله دازوا هاد الماتش ديال الاولين ديال الشامبيونز ليغ، الحمد لله دازوا كما حنا كنا مخططين لهم كما بغينا. لوبجيكتيف ديالنا اننا مشينا واحد الفتره اللي طويله تقريبا 10 ايام على برا اننا كان عندنا اهداف، بالخصوص اننا كان عندنا الماتش الاول اللي كان شويه قاصح وكان صاد، الحمد لله استطعنا اننا نحصلوا على 3 نقاط. كان عندنا الماتش الثاني اللي كان من المفروض نكونوا مستقبلين في مدينه الدار البيضاء، ولكن الظروف اضطرينا اننا نكونوا لاعبين على برا. الحمد لله كنا عازمين وكنا عارفين ان الماتش ما ملعوبش في لافريك اكثر ما يكون ملعوب في الدار البيضاء، حيت الماتش حنا اللي مستقبلين. دخلنا عازمين، كنا عارفين شنو باغيين من الماتش، الحمد لله تأتى لنا داكشي اللي بغينا وخدينا 3 نقاط اللي الحمد لله خولتنا اننا نلعبوا هذا الماتش ان شاء الله ديال حريه كوناكري في مدينه الدار البيضاء امام الجماهير ديالنا اللي غتكون غايبه علينا. نتمنى ان شاء الله نكونوا في الموعد ونكونوا مركزين مزيان. الهدف ديالنا ان شاء الله هو 3 نقاط اللي غادي تخول لنا ان شاء الله التاهل، وتخلينا اننا ان شاء الله نركزوا على الماتش اللي غيكون جاي ان شاء الله ديال البطوله. On sait que c'est un match important pour les deux équipes, parce que je pense qu'une victoire du Wydad les mettrait en super bonne position et laisserait une place pour les 3 équipes qui restent. Donc la tâche n'est pas des plus simples. Quand on regarde les 4 dernières saisons, quand ils ne gagnent pas la coupe, ils sont demi-finalistes. En tout cas, ils ne sont pas loin. Et je pense que cette année, ils se sont renforcés en plus parce que l'ancien joueur c'était un ancien joueur du WAC et après Zamalek est revenu au club. Et tout le monde sait que c'est un très très bon joueur. Ceci dit, ils ont fait 2 sur 2, c'est-à-dire 2 victoires, 2 matchs, 2 victoires. Et sur les 16 équipes, il n'y en a que 3 équipes qui l'ont réussi, c'est-à-dire le Mamelodi et Simba de Tanzanie. Et ça veut dire que ce n'est pas une mince affaire et qu'on aura un match extrêmement difficile à jouer ici. Parce que, comme j'ai dit tout au début, ils sont en pleine confiance. Et voilà, à nous maintenant de sortir le meilleur jeu possible. En tout cas, il faut qu'on soit à 100% pour espérer faire un bon résultat ici. Je pense que déjà, on va dire que ce n'est pas un match facile qu'on vient jouer ici. Parce qu'on connaît aussi Wydad un peu. Et comme notre coach a dit, ils sont premiers du groupe et ils sont plus en confiance aussi. Nous aussi, on a fait un bon score et on a fait un match nul. Bon, nous aussi, on est plein confiance. On sait qu'on a l'un des meilleurs coachs aussi en Afrique ici qui nous montre beaucoup de choses. Bon, il nous a déjà parlé beaucoup aussi de choses qu'on sait déjà de ce qui nous attend ici. Le temps change aussi. Chez nous, il fait chaud ici, il fait un peu froid. Mais on sait déjà qu'on est là pour faire un bon résultat. Et on n'est pas là juste pour faire tout le monde, on est là pour faire un bon résultat.